30,000، 30,000، رات کوں میکوں خواب آسن 30,000 دے۔ ہوئے، پہلا منڈا 30,000 منگدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 12 جمادی الثانی، 26 دسمبر، ݙینہوار منگل دا، 13 اڄ پوہ دی تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سویرے موسم دی جیڑھی صورتحال ہے، او تہاکوں ݙکھلیندے پیوں۔ اے جناب عالی، سویرے 8 وڄے the time ہے تے ٹمپریچر ہی 8 ہے۔ ویزیبلٹی تساں ݙیکھ سڳدے ہو کتنی لو ہے۔ دھند ہے، اڄ پہلی دفعہ اتنی شدید دھند جیڑھی ہے ساݙے ایریے دے وچ ݙٹھی ہیسے۔ اللہ پاک کرم کرے، اللہ کرے جیڑھے مسافر روڈ دے اتے، رستیاں دے اتے سفر کریندے پن، او شالا خیر خوشی دے نال ودے رہون، کہیں کوں کجھ نہ تھیوے۔ باقی خطرناک صورتحال ہوندی ہے، احتیاط کیتی کرو۔ اینجھے مواقع دے اتے خاص کر ٻہوں احتیاط دی ضرورت ہوندی ہے۔ اپݨے گاݙی دی سواری دی لائٹ آن کر کے رکھی کرو، سپیڈ بڑی سلو رکھی کرو تاکہ کوئی مس ہیپ نہ تھیوے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں، ہر بھرا کوں سلامت۔ ہݨ ٹائم تھیندا پیا 10:45 دا، ویزیبلٹی ایہو جتنا ہے جتنا تساں ݙیکھ پا سڳدو۔ حالے وی دھند ہے پئی تے سویرے سویرے جیڑھی صورتحال ہئی او میں تہاکوں ݙکھائی ہئی، لیکن ہݨ وی ویزیبلٹی کلیئر کائنی۔ ولا ہک دفعہ میں اوہا ریکویسٹ کریساں کہ ایسے موسم دے وچ روڈز دے اتے سفر کریندے ہوئے خاصی احتیاط کیتی کرو۔ 8 وڄ کے کجھ منٹ دے اتے میں اٹھی کے ݙٹھے می تے اپݨی چار دیواری دی جیڑھی پرلی سائیڈ ہے او کائنا نظردی پئی، اتنی شدید دھند ہئی۔ اچھا، ولا 11 وڄے دھند تھوڑی جئی گھٹ تھئی ہے تے 12 وڄے سورج آن نکلے۔ اے ہے ساݙے پاسے موسم دی صورتحال۔ اور ٹمپریچر میں ݙیہدا پیام 8 ڈگری سینٹی گریڈ ہے سویرے 8 وڄے، یعنی شدید سردی ہے۔ میں اڄ دی ویڈیو دے وچ اچانک ہک میرے سامݨے ڳالھ آ ڳئی ہے، میں ہوں کوں ڈسکس کریساں کہ کجھ لوگ دین، ایمان، سارا کجھ پیسے کوں سمجھی ودن۔ ہک جوڑا ہے، اے تصویر تساں ݙیہدے پئے ہو، یوٹیوب چینل چلیندن۔ میں انہاں دی ویڈیو ݙیہدا رہ وینداں۔ انتہائی غریب ہن، چٹنی نال روٹی کھاندے پئے ہوندن، اور بعض اوقات انہاں دی صورتحال اے ہوندی ہے کہ گھیو کائنی، کہیں ویلے کشا کائنی۔ اچھا، انہاں دے مائنڈ اچ ہے کہ اساں یوٹیوب دے اتے کم کروں، چینل چل پیا تے اساں کوئی چنڳا ٹکر کھا گھنسوں۔ اے ہݨ میکوں ویڈیو دے وچوں معلوم تھئے، ہݨ ایندی ویڈیو دے وچوں رات میں ݙیہدا پیاں۔ انہیں کہیں آدمی دے ذمے لایا ہویا کہ ساݙی ویلا منڈا دے نال ملاقات کروا کے اتنا میں اساݙے چینل دے اتے ہوندی ویڈیو جو آ ویسی، اساݙا چینل جیڑھا ہے او کجھ جیندا تھی پوسی، کجھ نروا تھی پوسی۔ اے ہر بندہ سوچیندے، خواب ݙیہدے۔ اچھا، اوں بندے جیڑھا ہے انہیں کوں لارے لپے لیندا رہ ڳئے، لیکن کل انہیں کوں آکھیا سی، تساں آ ونڄو، میں تہاکوں ویلا منڈا نال ملوا ݙینداں۔ صورتحال اے ہے کہ اے غریب گھروں رکشے دے اتے چڑھن، شہر تک پہنچن رکشے دے اتے، اتھوں ولا ویگن دے اتے ٻیٹھن، اتھاں لتھن ویلا منڈا صاحب دے شہر، اتھاں مالٹے شالٹے گھدن، اے بھلی اے اونکوں ݙیسوں ونڄ کے، ویندے جو پیوں خالی ہتھوں نہ ونڄوں۔ اتھائیں فون آ ویندے ہوں بندے دا جیڑھے ملاقات کرواوݨی ہئی۔ اے بندہ فون سݨدا ودے، اپݨے زبانی سݨ گھنو تساں۔ ہاں، نہ، مطلب تو پہلے میں ݙسیا ہا ساکوں۔ توں جو آکھیا، توں پہلے میں کوں ݙسیا ہا، ایہا ڳالھ توں آکھیا بھئی 30,000 روپیہ ہو ڳئی ہے۔ میں گھروں نہ ٹراں ہا۔ بس بند کر فون، بند کر۔ نہ، چپ کیا کراں؟ بس بند کر۔ سڄو آکھیا 30,000 روپیہ ہو ڳئی ہے۔ میں خدا نہ کھاواں۔ چپ کر، بس بند کر۔ ہاں، بند کیا کراں اللہ دے بندے؟ پروگرام تو وڑ ڳیا۔ 30,000، 30,000، رات کوں میکوں خواب آسن 30,000 دے۔ ہوئے، پہلا منڈا 30,000 منگدے۔ اے تساں انہاں دی ڳالھ سݨ گھدی ہے۔ ڳالھ دا اے میں تہاکوں ݙس ݙیواں کہ جیڑھا بندہ اتھیں ٻیٹھا، اوں آکھیا تساں آؤ، میں تہاݙی کروینداں ملاقات ویلا منڈا دے نال۔ اے شودے بڑے خوش خوش کرایہ رکشے دا بھر کرائیں، ویگن دے اتے دھکے کھا کرائیں، تھوڑا ٻہوں کوئی چیزاں گھن کرائیں کہ اوندے گھر ویندے پئے، اونکوں ونڄ ݙیسوں، او ہی گھدے نے، خرچہ کیتے نے۔ کال آ ڳئی کہ ویلا منڈا تہاکوں ملسی سہی، لیکن او 30,000 روپیہ گھنسی تساں کنوں ملاقات کرݨ دا۔ ولا کیا تھئے، انہیں اتھاؤں ولا ویگن پکڑیے، پروگرام وڑ ڳئے انہیں دا، اے ولا گھر والا۔ ہݨ میں آکھݨ اے چاہنداں کہ یار، سارے کجھ کوں پیسہ سمجھی ودو۔ کݙاہیں انسانیت آلے پہلو دے نال وی کئی ڳالھ سوچیے وے؟ اے ہݨ تساں آکھسو ساݙا اے پروفیشنلزم ہے، اساں ایڈورٹائزمنٹ دے پیسے گھندے رہندوں، ہر کوئی گھندے۔ یار، کئی کئی جاہیں ایہو جاہیں آ ونڄن جتھاں اللہ نامی کم کرݨا پوندے۔ توں 40 بندے او گھن پیسے، جیڑھے افورڈ کر سڳدن، او تیݙے نال رابطہ ہی کریندن، تیکوں آہدے ہی ہن، تیݙے نال پیسے مکیندن، تیکوں ݙیندے ہی ہن پیسے۔ او آدمی جیڑھے شودے سالن نہیں پکا سڳدے گھر دے وچ، او تیکوں 30,000 کتھوں ݙیون؟ جے ہنے کنوں 30,000 تیݙے گھر نہ آیا تاں تیکوں کوئی موت آ ویسی؟ میں پہلے وی ہک ویڈیو دے وچ آکھ ڳیا کہ پیسہ ٻہوں کجھ ہے، لیکن پیسہ سب کجھ کائنی۔ اچھا، کیا توں ایں خوشی کنے واقف کائنویں کہ کہیں غریب دے اگر کم آ ویسیں تاں اوکوں جیڑھی خوشی تھیسی، ہک تاں ساری زندگی تیݙا ممنون رہسی، احسان مند رہسی، ولا جیڑھے اے ڈھڳ ساریاں چدکیاں تیݙیاں کٹھیاں تھیاں تے اللہ دے اڳوں آیاں لاتھیاں ہوسن نا، اوندے وچ میݙا خیال ہے اگر اے نیکی کر چھوڑیں ہا، انہیں دا بھلا کر چھوڑیں ہا، تے اے نیکی سب کنے زیادہ بھاری ہاوی۔ ہک بندہ گھروں ٹردے، اوندی آس کوں کاؤنٹ کر، اوندے جیڑھے جذبات کوں مد نظر رکھ، او کیڑھے شوق نال اور کیڑھے جذبے دے نال او آندے پئے ہن، انہیں دی ہوا نکتھی ڳئی ہے۔ کت واسطے؟ تیکوں صرف پیسے دی بکھ ہے۔ جیڑھے ویلے انسان مر کراہیں اللہ دے حضور پیش تھیسی نا، اتھاں بینک بیلنس کائنا ݙٹھے ویسن، اتھاں زمینیں دیاں کھتونیاں کائنا ݙٹھیاں ویسن کہ ایندے 10 مربع ہن، اینکوں جیڑھا ہے جنت تے بھیڄ چھوڑو، یا ایندی بینک دے وچ کروڑ روپیہ پئے تھیا، پیسے والا بندہ ہے، اینکوں ایݙاہیں ونڄݨ ݙیو۔ کائنا، اتھاں تھیسن میرٹ دے اتے فیصلے۔ اتھاں او دل جیڑھا تیݙے جوفے دے باعث ترٹ ڳئے، انہیں دے دل دے وچوں جیڑھی ڳالھ نکلی ہوسی، میݙا یقین ہے کہ او سدھی اللہ تبارک و تعالیٰ کنے پہنچی ہوسی اور اوندا ݙیوݨے توں تھیسیں۔ کماؤ، پیسہ کماؤ، جتنی کما سڳدو۔ جے کوئی ٻیا چا ڳئے، تساں چا ویسو۔ جے کوئی ٻیا نہیں چا ڳیا، تساں نہ چا سڳسو۔ اور او ہک شعر ہے کہ کرو مہربانی تم اہل زمیں پر، خدا مہرباں ہوگا عرش بریں پر۔ تساں اللہ دی مخلوق دے اتے، زمین دے اتے احسان کریسو، او عرش دے اتے ٻیٹھا ہویا تہاݙے اتے راضی تھی پوسی۔ سائے کہانیاں کھنڈیاں پئن تہاݙے ارد گرد۔ تساں ݙیکھ سڳدو، کئی شاہ ہن جیڑھے او گدا بݨے ودن، کئی گدا ہن او جیڑھے شاہ بݨے ودن۔ کیا پتہ جیڑھی انہاں دا دل ترٹے، جیڑھی انہاں دی آس ترٹی ہے، اللہ تبارک و تعالیٰ ہوں کوں سݨ کراہیں انہیں کوں تئیں کنے زیادہ رنگ لا ݙیوے۔ جیڑھے ݙیہاڑے کہیں انسان، کہیں غریب دا دل تروڑیسو، میں ہوں ݙینہہ لکھ ݙینداں تہاݙے زوال the count down شروع تھی ویسی۔ تساں موج مستی کر گھنو، اݙا گھنو حالی اپݨے آپ کوں اتے اتے، پیسے گھنو، ملݨ دے پیسے گھنو، فوٹو دے پیسے گھنو، سب شے دے پیسے گھنو۔ مثال دے طور دے اتے میں آہداں، میں افورڈ کرینداں، میں کنے توں پیسے گھن بے شک، ٻیا افورڈ کریندے اوں کنے گھن۔ تھوڑا جیہاں جانچ پڑتال کر گھدی کہ اے بندے جیڑھے میݙو اندے پئن، انہیں غریبیں دی حالت کیا ہے۔ اگر انہیں کوں میں پکڑ پوساں تاں خدا راضی تھی پوسی، تیݙا اوہو معاوضہ ڈھیر ہے۔ اے جیڑھے پیسے ہتھ دے وچ پکڑ ٻاہندو نا، انہیں دی کوئی اہمیت کائنوے۔ اگر قیامت والے ݙیہاڑے کوئی نیکی بھاری ہوسی تاں او اوہا ہوسی جیڑھی تساں کہیں انسان نال کیتی ہوسی۔ انسان نال بھلائی کرو، انسان نال نیکی کرو۔ ویڈیو پسند آئی ہے، ایکوں لائک کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔